لسانا ذاكرا وعلما نافعا ورزقا طيبا وولدا صالحا وخلقا حسنا وعملا متقبلا. اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا. اللهم نور قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين يا رب العالمين. كيوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں، کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں قرآن کے پاروں میں. آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں، ان کے ہی پسینے کی خوشبو ہے بہاروں میں، ان کے ہی پسینے کی خوشبو ہے بہاروں میں، ان کی ہی تجلی ہے چاند ستاروں میں، ان کی تجلی ہے ان چاند ستاروں میں. کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں، آ تجھ کو بتا دیں گے کہ جنت کسے کہتے ہیں. آ تجھ کو بتا جنت کسے کہتے ہیں، آ بیٹھ ذرا مل کر ہم درد کے ماروں میں. آ بیٹھ ذرا مل کر ہم درد کے ماروں میں. ایک آش کبوتر ہم بن کے ہی رہے ہوتے، ایک آش کبوتر ہم بن کے ہی رہے ہوتے. اس گنبد خضرا کے پرکیف میناروں میں، تو یہ
کربا کے فقیروں کی ٹھوکر میں زمانہ ہے طیبا کے فقیروں کی ٹھوکر میں زمانہ ہے تاریخ بتاتی ہے اے راز اشاروں میں تاریخ بتاتی ہے اے راز اشاروں میں کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں سر تعریف بزرگی برتری سر بادشاہی تحمید و تقدیس تسبیحات و تحلیلات اللہ سبحانہ و تعالی سند ذات اقدس سزاوار بے انتہا درود و سلام درود و برکات درود و رحمت نزدل نبی برحق امام کائنات سید الاولین والآخرین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سند ذات اقدس حمد و ثنا تو درود سلام پت اللہ سبحانہ و تعالی سن فضل کرم رحم اس مسلمانن پٹھ شامل حال اس مسلمان چ اللہ سبحانہ و تعالی سن اس گھرس اندر عظیم گھرس اندر بابرکت گھرس اندر اکہ عظیم دو کے حوال جمع گھن ہفتہ اندر اکہ دو یت ون چھ جمعۃ المبارک اللہ سبحانہ و تعالی انن یہ گڑ سانی زندگی اندر واری آئی پھر پروردگار مگر سوت انن مغفرت سوت انن گنہان بخش امی زمانت تی پروردگار یہ مسلمان یت موقع پہ کوشش کرن جل جل تو اللہ سبحانہ و تعالی سندس گھرس اندر بوزو کیا بوزنائی بوزناون وول من کتاب اللہ و سنت رسول کیا بوزنائی بوزناون وول اللہ سبحانہ و تعالی سند عظیم کلام اندر کیا بوزنائی بوزناون وول اللہ سبحانہ و تعالی سند رتو کلام اندر آج سلسلہ سندر چواری مسلمان گڑے تقدو کرن تم چھ تشریف فرما سبدن اللہ تعالیٰ کرنیک پنس رحم و کرم سندر جائے اللہ تعالیٰ کرنیک پنس رحم و کرم سندر جائے آمین یا رب العالمین یہ مسلمان ممکن استیت مسجد اندر چی امید ہت اللہ تعالیٰ اس کرو زار پار پروردگار کرکھنا اس مسلمان ہند ساری غم ہم پریشانی مشکلات دور پروردگار کرکھنا اس نش گناہ دور پروردگار کرکھنا سن سیات پن دربار قبول آمین یا رب العالمین اس موضوع مسلمان سچ زیر بحث اگرچہ آز چھو سو ماہ مبارک اس تے زانن چھو ماہ ربیع الاول کے حوال یت اندر تولد سپدیمت کائنات ایک عظیم انسان یمی امت کا عظیم پیغمبر آخری پیغمبر یم سندی ین سوت نبوت ایک تمام درواز کر بند ربی کائناتن ات رتس اندر جو تولد سبدن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اگرچہ تاریخی ولادت اس پہ بعضن اختلاف چھ گمت مگر اکثر مورخین کرام چھ یت کتھ پہ اتفاق کہ یت تاریخس پہ تولد چھ سبدن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
تہ تاریخس پہ انتقال کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر اندس تولدس متعلق یا نبی رحمت صلی اللہ علیہ وسلم سن ولادت سبدن اشاق عظیم احسان رب کائنات سن طرف مسلمانن مگر عظیم احسان سمجھت چواریہ مسلمان آت دوہس پہ اللہ سبحانہ و تعالی سن واری حزیاد نافرمونی مول نیوان اللہ سبحانہ و تعالی سن حدود قائم کرمت حدود اکھ مسلمان فڑراون پچھ سوئی مسلمان بدقسمتی سان بدعتن ہن گسن شکار تات برعکس مسلمان تمن بدعتن نش تمن رکاون تمن چھ الٹا تھوڑ الگ اکھ الزام میلن الزام چھ میلن تائشن خوشی الزام چھ میلن تائشن خوشی عید میلاد چھ خوشی چھ تمن یمن نش زندہ چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خوشی چھن تائی مگر خوشی مناؤن اس تہ کور پنن اکھ طریق بیان شریعتن اگرچہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم ات مبارک زندگی نظر تراو صحابان از مبارک زندگی نظر تراو تابعین عظام تہذی مبارک زندگی نظر تراو ائمہ کرام تہذی مبارک زندگی نظر تراو کنی جائے چھن ثبوت میلن ات دوہس پہ چھ اجتماعی طور جلس و جلوسن ہن انتظام کرن پت غیر شرعی طور تم جلوس منعقد کرن یمن جلسن جلوسن شریعت اندر کہن جائے چھن دسمت رب کائناتن نہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لہذا ات سلسلس اندر چھ واریہ مسلمان بدعتن ہن شکار گسن خوشی مناؤنک یہ طریق کرن بیان شریعتن خوشی مناؤنک یہ طریق کرن بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چونکہ میں چھنی موضوع میں چھو پدمی موضوع رودمت ادلک بکرن سوئی بیان اگر میں ایم پت موقع ملو ایم پت کرو بیان میلاد شرعی حیثیت واریہ مسلمان واریہ خطیب واریہ علماء کرام چھاس بیان کرن یت موقع پر تھی واریہ مسلمان ات میلاد چ رنگ دت واریہن زیادہ گنہان مز ملوث گسن یمن گنہان متعلق تہ بوزو یمن تہ یمن متعلق تہ بوزن چھو کہ کائنات اندر چھ اکھ بوڑ اکھ سمندر اکھ واریہ زیادہ پولیوٹڈ سمندر یہ تہ ونن چھو گنہان ہن سمندر اور امنش اگر تہ نیرن آس امنش اگر تہ پنن پان آزاد آس کرن پنن پان جوڑیو قرآن مجید سوت پنن پان جوڑیو نبی رحمت صلی اللہ علیہ وسلم سن سنت مبارکان سوت ایمن گنہان ہوند یس اثر اکس انسان سے زندگی پہ پیون چھو سو کیا چھو یا ایمن گنہان ہوند اثر یس انسانی سوسائٹی پہ انسان سے سماجس پہ اجتماعی طور پیون چھو تم اثرات تم نقصانات تم ہولنا کی کیا چھ تم مز کرو تہ سماج گڈنکس نمبرس پہ سو گو یہ اس گناہ چھ یہ گڈنک اٹیک کرن انسان سندس عظیم ترین اہم اکس چیزس پہ سو گو دل یہ کرو تہ سماج دل ہرگاہ یتھ ڈیڈ گسن چھ سوری جسم چھ انسان سن ڈیڈ گسن سوری جسم چھ مرد گسن یتھ روحانی بیمار روحانی بیمار چھ نال ولن انسان سن سوری جسم چھ روحانی بیمارن ہن شکار گسن یہ چھ گوڈنیک اس تہ بوزو تات مز ون مے دلس کم کم بیمار چھ پتہ نال ولن گنہ کیو وجہ تات مز بوزو تہ گوڈنیک سنگ دلی دل چھ سخت گسن یہ تہ بوزو تہ پتہ بوزو امک اسباب کثرت سان اسن کثرت سان کلام کرن یمو سۭتۍ چھ دل گسن سنگ اور پتہ بوزو تہ بیاکھ سہ گو یہ کہ انسان سن دل چھ گسن بے سکون انسان سن دل چھ گسن بے قرار انسان سن دل چھ گسن بے چین یہ تہ بوزو تہ ات متعلق دوئم آز بیان کرو یل انسان سن دل یہ حض بے قرار چھ گسن بے چین چھ گسن سکونی چھ ختم گسن ات آسن پنن کیا اسباب ات آسن پنن کیا وجوہات یہ دل کیا چھ بے سکون گسن
یہ گسن گنہ کے وجہ بے سکون یہ گنہ کے وجہ گسن بے قرار رب کائنات پنس کلام سندر بیان کر تو تھے جو ذہن سندر رب کرن پنس کلام سندر بیان سورہ طہ سندر آیت نمبر اکت شتو اکت سو اکت بونس اکت شتو رب کرن بیان ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره يوم القيامة أعمى قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا رب كرن پنس كلام سندر بيان ومن أعرض عن ذكري فإن له معيشة زنكا يو شخصيت كائنات سندر يو سنسانيت كائنات سندر مين ذكر نشكر رو گرداني يو مين ذكر نشفير بوت یس میں نے ذکر نش کرو گردانی فإن له معیشة زنکا تم سے زندگی کر رب کائنات تنگ تم سے زندگی کر رب کائنات تنگ تم سن دل کر بے قرار پروردگار تم سن دل کر پروردگار بے سکون تم سن دل کر پروردگار بے چین اس رب کائنات سے ذکر نش بت پھیرے اس رب کائنات سے ذکر نش بت پھیرے تم سن زندگی کر پروردگار واری زیادہ تنگ یہ رب سن کلام یہ رب سن یس رب سن کلام نش بت پھر یس رب سن کلام نش پن زندگی دور رٹ ذکر دبت گو رب سن کلام ذکر دبت گو قرآن سننا ذکر دبت گو سبحان اللہ الحمد للہ اللہ اکبر لا الہ الا اللہ ذکر دبت گئی نماز ذکر دبت گو تلاوت کلام اللہ ذکر دبت گو رت رت کلام کریں یس امی نش بت پھر تیلے فإن له معیشة زنكا تمس کر بہ دنیاوی زندگی واری زیادہ تنگ دل کرس بے قرار دل کرس بے سکون تو دل کرس بے چین تم سن دل کر بے قرار بے سکون تنگ کر زندگی بڑی علماء چھتی تی مانا کرن روزی روٹی کرس کم رزق کرس کم پروردگار یہ گو سیت سزا تک کیا دیا سزا آخرت سندر ونحشرہ یوم القیامت اعمى قیام تک دو کرس پروردگار یدی کھڑا کرس مگر کھڑا یدی کھڑے زیاس اعمى یس اعمى کرس پروردگار کھڑا وجہ ہرگز ذکر نشوسن بوت فرمود ہرگز ذکر نشوسن بوت یہ چھو مالو تی ذکر نش بوت فرمود یہ چھو ماجو تی ذکر نش بوت فرمود نمازن چھوٹی یا صحیح ہے روزن چھٹی رتن کلامن چھٹی کلام اللہ چھٹی پتہ کت گئی نیچی سی فرصت یلن مول تمی آئی اولاد کت گئی تمی آئی مول چھ کالچن فون آسن بھونٹ کر رٹت اولاد چھ دپان شاید چھ یہ دنیا یہ ہیوچمت یہ چھ میری کرن پتہ چھ نیچو تی تمہیں بل چم تمہیں کھوت بل موبائل رٹن بھونٹ کن مول چھ بھونٹ کر رٹن ججیر تمہیں کھوت بڑ ججیر پتہ رٹن پنن اولاد بھونٹ کن تم چھ آسن پتہ گولڈ فلیگ چندس ادھر فکری اور یس امینش بوت پھر اللہ تعالیٰ کرے ستنگ دلی بے سکونی بے قراری پروردگار اور قیام تک دو کرے اس پروردگار آمہ اندر کھڑا آمہ کرے اس پروردگار کھڑا یو تو یہ آمہ کس کھڑا سری ایسن گاج دار یہ ایسن وچھو نہیں یہ کر رب کائنات سفن کی حضی اور واپس شکر وقال رب لم حشرتنی اعمى پروردگار رب کس کرتے ساما وندر کھڑا وقد كنت بصيرا بس کائنات سندر وچھن ور بکیس کرتے ساما نندر کھڑا بکیس ان کے نساما بکیس آما بھئی وچھن ور اس کائنات سندر بکیس آما جواب کے دیاس پروردگار وچھو اچھا سیر سی ریلی من اسپانہ میں قول کذالک عددک آیتنا فنسیتا ای میں نے بند ای انسان چھ نشو دوز من میون کلام چھ نشو دوز میں آیات بینات چھ نشو دوز میون کلام چھ نشو دوز میں کتاب کلام اللہ فنسیتا مگر چھ مشروع چھ پنی زندگی اندر کذالک اليوم تنسا آج ایک سے دیدے پڑھ مشروع نیت پڑھ سے میون کلام مشروع تو سننا ایتے پڑھ سے دیاز مشروع آپ کو بھی بلا دیا جائے گا سٹی ایک دے پڑھ لہذا روزی جلد کلام اللہ سے لہذا روزی جلد اللہ سبحانہ و تعالی سنت ذات اقدس سے سوئی ہو سید سوئی ہو آسی سوئی سوئی کرز ہے زو سوئی ہو سید سوئی ہو آسی سوئی سوئی کرز ہے زو
سوی حسری اندش کاسی حاسو پایس پیتو. جڑنا ہے اللہ سے, جڑنا ہے اس کے کلام سے, جڑنا ہے اس کی تعلیمات سے. اور یتھی تے تمسن تعلیمات سے جڑیو تیلی الا بذكر الله وتطمئن القلوب. یتھی تے اللہ سبحانہ و تعالی سن اس کلام سے جڑیو نے تکر پروردگار سکون دلانا تھا. تکر پروردگار کیا تھا؟ سکون دلانا تھا. ہر گا تے جڑیو کاس اللہ سبحانہ و تعالی سن کلام سے. کوئی تر فکر یہ کہ اسباب اگر دلس بے سکونی بے چینی یہ اخ سبب چی ساری بت پھرمت کلام اللہ نش مسلمان گزارش میں باسان آج کرو بوٹم صاف تہ بروٹ کن تو ات سلسلس اندر معذرت خا اگر انتظام اجازت دتمت آپ کی پتہ جو مسلمان تشریف فرما اللہ تعالیٰ کرو پنس رحم و کرمس اندر جائے اخ سبب یہ وو سبب بڑی کائنات اندر ہم انسانس اللہ سبحانہ و تعالیٰ سن ذکر نش زور رٹان سبن پہ تھو نظر کس سبب کائنات اندر ہم اکس انسانس اللہ سبحانہ و تعالیٰ سن ذکر نش دور رٹان زبب بڑی اخو مادی خواہشات مادی خواہشات بی گو جنسی خواہشات ذہن تھو بیدار اخ بوڑ سبب اس انسانس اللہ سبحانہ و تعالیٰ سن ذکر نش دور کر سو گو مادی خواہشات بی گو جنسی خواہشات مادی خواہشات اندر مال و دولت محبت مادی خواہشات اندر دنیا پراپرٹی سے کرن محبت مالو مادی خواہشات اندر انسانس گھس بڑ سواری آسن اگر امس آلٹو آس اگر امس ماروتی سزکی آس لکٹا کار اخا ٹھیک اگر یہ آس زندگی اندر پہ امس دل کا کھیون وٹر وی گھس میں بڑ پہم یہ سا یہ گاڑی آسن مرسڈیز وٹارا بریزا گھس میں آسن اگر نمس طاقت آسان چکے یہ ماروتی کنن یہ قرض کرن قرض کرنے باوجود قرض کرنے پتہ یہ وٹارا بریزا انا یہ مالک محبت اچھ ونان مادی خواہشات اور بیاکو جنسی خواہشات پنہ جنسی خواہشات پور کرنے یتھی جنسی خواہشات انسانس پتہ لگن ات من انسانس واریا زیادہ اک بوڑ ڈیمیج آسان دونونی من ڈیمیج تھی وچو مالس دولتس روپین بنگلن گاڑین بڑین بڑین گاڑین بڑ بڑ پراپرٹی بڑ بڑ ہائی فائی یہ گھس آسن ہاتھ کلو ہاتھ لوگ انسان پتہ اللہ سبحانہ و تعالیٰ کی ذکر سے غافل رہے گا جنسی خواہشات پور کرنس غیر محرم کورین ست وتن تو بہن غیر محرم کورین ست باغن مز گھن غیر محرم کورین ست کت کرنے آج عالمیہ یہ اکثریت نوجوان ہز غیر محرم کورین ست ناجائز تعلقات قائم کر تم ستحظ نکاح کر سہ نکاح باطل رب کعبہ کی قسم سہ نکاح باطل اس نوجوان ات پنجرس من پھسومت رب کرنس رچ پروردگار پھرنس ام نش واپس اس نوجوان ات مز پھسومت رب کرنس ام ضلالت مز نبر یہ جنسی خواہشات پور کرنے کے پتہ جنسی خواہشات پور کرن اور جنسی خواہشات پور کرنس دوران پن سوری پتھر تراون پن دین اسلام پتھر تراون اللہ سبحانہ و تعالیٰ سن ذکر پتھر تراون پن دین پتھر تراون پن دین کنن اور یت سلسلس اندر بہس بیان کرن گنہ کی وجہ دلن ہز بے سکونی ات من اک وجہ اک سبب یہ کہ سہ گو مادی خواہشات دوم سبب سہ گو جنسی خواہشات جنسی خواہشات پور کرنے کی غرض سے انسان گنک سری یہ سا یہ لمٹس کراس کر یہ مادی خواہشات پور کرنے کی غرض اگر یہ اکس انسانس خبر کوتا تھی دمو وچ کیا فرمو رسول سن پنس کلامس اندر راوی حدیث ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماون میں محبوس فرماون اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا اس فرماون لو کان لابن آدم وادیان من مال لبتغى ثالثا اگر کس انسان اس زوادی دمو مالچ دیس روایت سن رامت سنچ زوادی دموس لبتغى ثالثا یہ ساڑی تریم یہ ساڑی اگر زوادی دموس زوادی دموس مالچ یہ ساڑی تریم ولا یملو جوف ابن آدم گھن انسان سن یڑ بر نکاح یت کائنات اندر مگر بر سہ کس بر سہ میز انسان سن انسان سن یڑ بر صرف میزی خواہشات بر نم سن یڑ
إلا التراب ويتوب الله على من تاب الله تعالى كرين تمس مر توجو استوب كري الله تعالى كرين تمس مر توجو استوب أشي وانجي سوال أت بي سكوني بي قراري كيا شو غرنك علاج غرنك علاج كي يس كلام الله شو پنس كلام سندر بيان کرن ربي كائنات پنس كلام سندر بيان کرن مي باسن آت ملائك بياج جمع بكري بيان غرنك علاج بي سكوني تو بي قراري سكو يا سيئ الا بذكر الله تطمئن القلوب الله سبحانه وتعالى سن ذکر سے جڑن توئی دی پروردگار دلن یا صحیح اطمینان سکون بیاق سگو یہ کہ قران و سنت اس مطابق زندگی گزارے او ایک رب کائناتن پنس کلام اندر بیان من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ یو شکت رز عمل کرے مرد اندر یا زنی اندر وهو مؤمن مگر اس مؤمن مؤمنان حالت سندر كارسو كيا رز عمل چاہے مردو اندر ويسن زنو اندر ويسن فلا نحيينه حياة طيبة تمس کر باك رز اخ زندگی اتا پاکیز زندگی كارس پر ردگار اتا باوکار زندگی كارس پر ردگار اتا صاف سترچ زندگی كارس پر ردگار اتا پر سکون زندگی كارس پر ردگار اتا دائم شرط چو اس قرآن سنت اس مطابق زندگی بسر گئی گوڑن شرط چھ اللہ سبحانہ وتعالی سنس کلام اس نزدیک دویم علاج چھ یل انسان قران و سنت اس مطابق کیا گزارے زندگی گزارے اقول قولی ھذا استغفر